چائنا وارو ڏاڍو جمپ پيو ڏئي نه پب جي ٽڪ ٽاڪ اهو سڀ بين ڪڏهن نه ٿي سگهندو آ ڏيکاري ڇڏيو مان. هر ڪتي جا ڏينهن ايندا آهن ان جا به آيا ڪائي وڏي ڳالهه ڪانهي. هاڻي تان ڏسجو اهو ڪتو ڌوٻيء جو به نه رهندو گهاٽ جو به نه رهندو. پڇ هلائيندي ايندو ۽ بسڪيٽ به مان ئي کارائيندومانس. توهان کي ته خبر اٿو نه مان ڪيئن پب جي کيڏندو هيم. گن بنا ڇاتيء ۾ مڪون هڻندو هيم. مغز وارا توا هڻندو هيم ماڻهن کي. چڪن ڊنر ته ڪري ڪري ٿڪجي پيو هيم مان. ائين ٿوري هلندو آ صفا پب جي بين ڪري ڇڏين. صفا الائي ڪيئن ٿا ڪرن پيا پب جي بين ڪري ڇڏين يار. پب جي ڪي فري فائر. فري فائر يار پب جي ته چنڊي چائنا ئي آ نه. فري فائر زنده آباد. هي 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 ڇا ٿو چئين تون. پب جي بين ٿي وئي. ها ته ڇا آهي. پب جي بين ٿي وئي معنيٰ مان ڇا گيم کيڏڻ ڇڏي ڇڏندم ائين ٿو سمجهين تون. فري فائر کيڏندم مان فري فائر. گيم کيڏڻ ئي منهنجي زندگي آ سمجهئي. مان گيم کيڏڻ ڪڏهن نه ڇڏندم. پوء مودي اچي ڪي ان جو پڻهين اچي گيم ته مان کيڏندم ئي هين. بين تي بين، بين تي بين، بين تي بين ۽ بين تي بين ئي ٿا ٿين پيا خالي. آخر ڪيستائين ايپليڪيشنون بين ٿينديون رهنديون. هوڏي چنڊيء جو چائنا وارو کلي سانڍ وانگر ٿو گهمي پيو ۽ اسان ٽڪ ٽاڪ ۽ پب جي ئي بين ڪندا رهجي وينداسين خالي. هاڻي ته موديء پب جي به بين ڪري ڇڏي اٿئين. زندگيء مان موهه ئي کڄي ويو آ. ڇا ڪرڻ کپي هاڻي پاڻ کي ڪوئي آئيڊيا؟ فري فائر کيڏو. هين؟ R X plus R Y is equal to او تنهنجي ته پب جي بين ٿي وئي هاڻي ته پڙ. هتي مان ڇا ٽائيم پاس ڪرڻ آيو آهيان؟ هڪ هڪ کي گوليء سان اڏائي ڇڏيندم پب جيء وانگر سمجهيو؟ هل جواب ڏي نه هاڻي هن جو ڇا ٿيندو؟ تنهنجي ته. اري ڀائي هي پب جي بين ٿي ان ۾ مان ٿوري ڪجهه ڪري ٿو سگهان. بابا جي پب جي. اهي ٻئي خطرناڪ شيون آهن نه يار. صحيح آ بين ٿيون ته. ان ڏينهن ٽڪ ٽاڪ بند ٿي ويو ته ماڻهو ديوداس ٺهي ويا هاڻي وري پب جي بند ٿي وئي هاڻي زندگي ۾ بچيو ڇا آهي. بابا جي اهو ٺلهو.